ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك فېيسبۇكتىكى بارلىق قېرىنداشلار، ھەممىڭلارنىڭكى بۈگۈنكى شەنبە كۈنىمۇ مۇبارەك بولسۇن، جۈمە كۈنى مۇبارەك بولغاندەك. تۈنۈگۈن قېرىنداشلار بىر ئالدىراش ئىشىمىز چىقىپ قېلىپ، 52-دەرسنى قىلماقچىدۇق، ئىنشىقاق، سۈرە ئىنشىقاق. ئۇنى قىلالماي قالدۇق. بۈگۈن بولسىمۇ، بۇنى بىر قىلىۋېتىپ، تولۇقلىۋېتىپ، ئۇنىڭدىن كېيىن ئىشقا مېڭىشنى قارار قىلغان. ئەسلىدە ئاخشام شۇ ھىلال تىۋىدىكى پروگراممىنى كۆرۈپ بولغاندىن كېيىن قىلىۋېتىمەن دېگەن. ئۇ پروگراممىنى كۆرۈپ بولغۇچىما ئۇخلاپ قاپتىمىز. بىراز ھېرىپ قالغان ئوخشايمىز. كەچۈرىسىلەر. قېرىنداشلار، كۈندىكىدەك، قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى دېگەن كىتاب، قۇرئانلاردىكى 114 سۈرىنىڭ زادى نېمە مەقسەتتە نازىل بولغان، قاچان نازىل بولغان، ئاللا بۇنىڭدا بىزگە نېمە دېمەكچى؟ ئۆز ۋاقتىدىكى ساھابىلەر قانداق، بۇنىڭدىن، ساھابىلەرنىڭكى قايسى ئىش-ھەرىكەتلىرى، قايسى سوئاللىرىغا جاۋاب بولۇپ نازىل بولغان ياكى بولمىسا قايسى ۋاقىتتا نۇزۇلى شەرت دەيدۇ، نۇزۇلى تەرتىپ دەيدۇ دېگەندەكچۇ. شۇلار توغرىلىق ئانالىز قىلىپ، ئۇنىڭدىن كېيىن ئايەتلەرنىڭكى قايسى بۆلەكلىرىنىڭكى، سۈرىلەرنىڭكى بىر قانچە بۆلەككە ئايرىلىپ، ما بۆلەكتە ماندا بىر مەقسەت ئىپادىلەنمەكچى، بۇنىڭدا ماندا مەقسەت ئىپادىلەنمەكچى دەپ، شۇنى بىر تەھلىل قىلىپ، ئۆزىمىزگە بىر پايدا ئالىدىغانغا، ھەم قۇرئاننى ئوقۇپ، ئەرەبچىسىنى ئوقۇپ، بىر نەرسە پايدىلانمايدىغاندەك ئەمەس. پايدا ئالغانلار بار، پايدا ئالالمىغانلار دېمەكچى. مەنىسىنى چۈشىنىپ، ما سۈرىدە ماندا دېمەكچى ئىكەن دەپ، ئۇنىڭدىكى ئاشۇ سۈرىنى يادلايدىغان ۋاقىتتا ياكى بولمىسا، قىرائەت قىلىدىغان ۋاقىتتا ياكى بولمىسا ئۇنى ياشايدىغان ۋاقتىمىزدا، ئۇنىڭغا نىسبەتەن، سۈرە مانا مانداق مەقسەتتىكى سۈرە ئىكەن دېگەن بىر كۆز قاراشنىڭ ئوتتۇرىغا قويۇلۇپ قالارمىكىن دېگەن مەقسەتتە، مۇشۇنداق بۇ باتۇر قاراخانلى قېرىندىشىمىز تەرجىمە قىلغان بۇ قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى دېگەن بۇ كىتابنى، مەن ئۆزەمنىڭكى مۇشۇنداق سۆلەتىم ياكى بولمىسا قابىلىيىتىم بۇ ئىشقا يارىمىسىمۇ، ئەمما، ئىنشائاللا يارايدىغان قىلىش ئۈچۈن، تىرىشىپ كېلىۋاتىمەن، قېرىنداشلار. شۇڭلاشقا، خاتالىقلار بولسا، بۇ مەندىن، مېنىڭكى كەمچىلىكلىرىم. قۇرئانى كەرىم توغرىلىق بەزى تەھلىللەرنى ئېلىپ بېرىغلىق مۇئەللىپچۇ، بىز ئۇنى تەرجىمە قىلىپ سىلەرگە يەتكۈزۈپ قويدۇق. ئەگەر توغرا دەپ قوبۇل قىلساڭلار، ئۆزۈڭنىڭ ئىختىيارى. ئەگەر قوبۇل قىلمايتتۇق بىز دېسەڭلار، ئۇ ئۆزۈڭنىڭ ئىختىيارى. زورلاش يوق ئىسلام دىنىدا. شۇ ۋەجىدىن ئەمدى بۇنى بىر قىستۇرۇپ ئۆتەي دەپ ئويلاپ قالدىم. ھازىر ئەمدى شۇ ئادىلجان ئابلىكىم قېرىندىشىمىز بىلەن، ماساكى سېنسەي ياپونىيەدىكى قېرىندىشىمىز ئۇمۇ باركەن. ئىنشائاللا، ئۇنداق بولسا مەن قۇرئان سۈرىنىڭ كىملىكىدىن 52-نازىل بولۇش تەرتىپى بويىچە 52-دەرسنى، سىلەر بىلەن ئورتاقلىشىمەن. دىققىتىڭلار بىزنىڭكى پروگراممىدا بولسۇن. 52-دەرس دەپ بۇ يەرگە يېزىۋېتەي. 52. ئۇندىن كېيىن ئىنشىقاق. ئىنشىقاق. بۇنى كىچىكرەك يازساقمۇ بولىدۇ. ئەمدى بۇ بەك يوغان يېزىلىپ كېتىپتۇ دېسەك. ئىنشىقاق. سۈرە ئىنشىقاق توغرۇلۇق، سۆزلەپ ئۆتسەك، قېرىنداشلار. بۇ 52-سۈرە. 237-بەتتە ئىكەن. ئەسلى بىر ئۆزىمىزنىڭكى ئىستۇدىيىسى قۇرۇلۇپ بولغان بولسا، پىلانىمىزدا بار، ئەمدى ئىنشائاللا. ئىقتىسادىمىز باشقا جەھەتتىن يار بەرسە، بۇنى قىلىمىز. ئىنشىقاق سۈرىسى ئىكەن. ئۇنىڭدىن كېيىن نەمىل سۈرىسى ئىكەن. نەمىل سۈرىسىمۇ بىراز ئۇزۇنكەن، ئەمما بىز ئىنشىقاقنى قىلىپ بولغاندىن كېيىن نەمىل سۈرىسىنىمۇ تۈگىتىپ، ئۇنىڭدىن كېيىن ئىشىمىزغا ماڭماقچى، ئىنشائاللا. سۈرە يېرىلىش، پارچىلىنىش. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئاللا، ئاللا ئىگەم بىزگە بۇ قۇرئان ئىلمىنى توغرا ئۆگىنىشكە، توغرا يەتكۈزۈشكە نېسىپ قىلغىن، تىلىمىزنى راۋان قىلغىن. بىزنى قۇرئانغا، قۇرئاننى بىزگە ئېچىۋەتكەيسەن، يا ئاللا. بىسمىللاھىررەھمانىررەھىم. سۈرە يېرىلىش، پارچىلىنىش مەنىسى بىلدۈرىدىغان ئىنشىقاق كەلىمىسى بىلەن ئاتالغان بولۇپ، بۇ كەلىمە بىرىنچى ئايەتتە تىلغا ئېلىنغان. ئاسمان يېرىلغان چاغدا، يەنى بۇ سۈرە ئىلاھىي تەرتىپنىڭ بۇزۇلۇشىنى بىلدۈرىدىغان سۈرىلەردىن بىرى. سۈرە مەككىدە نازىل بولغان. سۈرىدىكى 6، 13، 14 ۋە 20، 24-ئايەتلەرگە قارىغاندا، بۇ سۈرە قۇرەيش بايقۇتى ئەڭ يۇقىرى پەللىگە چىققان مەزگىلدە نازىل بولغان. بۇ ئايەتلەردە مۇشرىكلار زۇلۇمنىڭ كۈچىيىپ، مۆمىنلەرنىڭ قاتتىق ئېغىر كۈندە قالغانلىقىنى ئىما قىلماقتا. سۈرىدە بۇ دۇنيا ھاياتىنىڭ يەنە بىر يۈزى بارلىقى ئاساسىي تېما قىلىنغان بولۇپ، كىشى نېمە تېرىغان بولسا، شۇنى ئالىدىغانلىقى، شۇ مەھسۇلاتى بىلەن ئاللاھنىڭ ھۇزۇرىغا چىقىدىغانلىقى بايان قىلىنغان. يىغىنچاقلىغاندا، كائىناتنىڭ يولۇچىسى بولغان ئىنسان يولنىڭ ئاخىرىدا تاللىشىنىڭ نەتىجىسىنى كۆرىدۇ. بىسمىللاھىررەھمانىررەھىم. إذا السماء انشقت وأذنت لربها وحقت وإذا الأرض مدت وألقت ما فيها وتخلت وأذنت لربها وحقت. يا أيها الإنسان إنك كادح إلى ربك كدحا فملاقيه. صدق الله العظيم. ئاسمان يېرىلغان، رەببىڭنىڭ خىتابىغا قۇلاق سالغان ۋە ئۇنىڭ نەتىجىسى ئېلىنغان، زېمىن سوزۇلۇپ بىپايان بىر تۈزلەڭلىككە ئايلانغان، ئايلاندۇرۇلغان، ئىچىدىكى ھەممە نەرسىنى سىرتىغا چىقىرىپ ئىچىنى قۇرۇقتىغان، رەببىڭنىڭ خىتابىغا قۇلاق سالغان ۋە ئۇنىڭ نەتىجىسى ئېلىنغان ۋاقىتقىچە، ئەي ئىنسان، ئەي ئىنسان، رەببىڭگە مۇلاقات بولىدىغان ۋاقىتقىچە سەن مەيلى خالا خالىما، ھايات يولىدا تېز سۈرئەتتە سەپىرىڭنى داۋاملاشتۇرىسەن. بۇ ھايات سەپىرىدە ھەر كىشىنىڭ ئارخىپى ئىشلىنىۋاتقان بولۇپ، ياخشىلار دۇنيا ھاياتىدا مەسئۇلىيەتچانلىق بىلەن ئەمەل قىلغانلىقى ئۈچۈن نامە ئەمال دەپتىرى ئوڭ قولىغا بېرىلىدۇ. جازاغا لايىق بولغۇچىلار دۇنيا ھاياتىدا فىترىتىگە ماس بولغان ھالدا مەسئۇلىيىتىنى ئادا قىلمىغان، ۋىجدانىنىڭ چۇقانىغا قۇلاق سالمىغانلىقى ئۈچۈن نامە ئەمەللىرى، ئەمەل دەپتىرى سول قولىغا بېرىلىدۇ. ئاللا بىزنى سول قولىغا بېرىلگەنلەردىن قىلىپ قويمىسۇن. بىزمۇ شۇنداقلاردىن بولماسلىق ئۈچۈن ئوڭ قولىدىن بېرىلگەنلەرنىڭ ئەمەللىرىنى قىلىشقا تىرىشايلى. ئەڭ چوڭ شاھىت كىم؟ شۈبھىسىزكى، ئاللاھتۇر. ئەڭ بۈيۈك گۇۋاھلىق كىمنىڭ گۇۋاھلىقى؟ ئەلۋەتتە، ئاللاھنىڭ گۇۋاھلىقىدۇر. ئۇنداقتا، ئەڭ بۈيۈك شاھىتنىڭ كالامىغا قۇلاق سېلىشنىڭ ئىنسان روھىدا پەيدا قىلغان ئۆزگىرىشىمۇ ھەقىقەتەن چوڭ بولىدۇ. ما گەپنى ئاستىدىن سىزىدىغان بىر گەپكەن ماۋۇ، قېرىنداشلار. ئەڭ چوڭ شاھىت كىم؟ شۈبھىسىزكى، ئاللاھتۇر. ئەڭ بۈيۈك گۇۋاھلىق كىمنىڭ گۇۋاھلىقى؟ ئەلۋەتتە، ئاللاھنىڭ گۇۋاھلىقىدۇر. ئۇنداقتا، ئەڭ بۈيۈك شاھىتنىڭ كالامىغا قۇلاق سېلىشنىڭ ئىنسان روھىدا پەيدا قىلغان ئۆزگىرىشىمۇ ھەقىقەتەن چوڭ بولىدۇ. بىسمىللاھىررەھمانىررەھىم. فلا أقسم بالشفق والليل وما وسق والقمر إذا اتسق لتركبن طبقا عن طبق. صدق الله العظيم. شەپەق ۋاقتىنى شاھىت قىلىمەن. كېچە ۋە ئۇ خاتىرىلەنگەن نەرسىلەرنى شاھىت قىلىمەن. ئۇ خاتىرىلىگەن نەرسىلەرنى شاھىت قىلىمەن. نۇرى كامالەتكە يەتكەن ئاي بىلەن قەسەمكى، ئى ئىنسانلار، سىلەر جەزمەن بىر ھالىتىڭلاردا تۇرمايسىلەر. قەدەممۇ قەدەم ھايات سەپىرىنىڭ ئاخىرقى بېكىتىگە قاراپ ئىلگىرىلەيسىلەر. ئۇنىڭدىن كېيىنكى ئايەتلەردە ھايات سەپىرىنىڭ ئاخىرقى بېكىتىدىكى مۇكاپات ۋە جازا تىلغا ئېلىنغان بولۇپ، بۇ ئادالەتنىڭ يەنە بىر ئىسمىدۇر. دېمەككى، قېرىنداشلىرىم، بۇ يەردە ئەمدى ئاخىرەتنى، يەنى بۇ دۇنيانىڭكى بۇ دۇنيالا ئەمەس، بۇنىڭ كېيىن قېرىندىشى بولغان ئاخىرەتنىڭ بارلىقىنى، ئاخىرەت ھاياتىدا دەپتىرىمىزنىڭ ئوڭ قولىمىزغا بېرىلىش ئۈچۈن شۇ ئوڭ قول دەپتىرى، ئوڭ قولدىن بېرىلىدىغانلارنىڭ ئاندىن ياخشى مۇكاپاتقا ئېرىشىدىغان ئەمىلىنى بۇ دۇنيادا قىلىشىمىزنى، سول قولغا بېرىلىدىغانلارنىڭ قانداق ئىشلارنى قىلغاندىن كېيىن شۇنداق سول قولغا بېرىلىدىغان مۇكاپاتقا، جازاغا ئېرىشكەنلىكىنى سۆزلەپ، ئۇنىڭدىن كېيىن، ئەي ئىنسان، سەن ئاشۇ ئايغا ئوخشاش ئۆزگىرەپ تۇرىسەن، ئىنسان بىر ئۆزگىرىشچان مەخلۇق ئەسلى چوڭ. بۈگۈن ئىمانىمىز بىلەن ياتقان بىلەن ئەتىسى ئىمانىمىز يوق بولۇپ كېتەمدۇ، ئانداق گۇناھ يا خاتالىق ئۆتكۈزەمدۇ، ئۇنى ئۇقمايمىز. چۈنكى ھەر ۋاقىت بىز سۈرە فاتىھەدە ئوقۇپ كېلىۋاتقان ئىھدىنەس سىراتەل مۇستەقىم، سىراتەللەزىنە ئەنئەمتە ئەلەيھىم غەيرىل مەغزۇبى ئەلەيھىم ۋەلەززاللىن. سەدەقەللاھۇل ئەزىم. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىزگە مۇشۇ سۈرىنى ھەر ۋاقىتلىق نامىزىمىزدا ئوقۇشقا بۇيرۇغان. شۇنداقمۇ يا؟ ئانداق بولغاچقا بىز ئۇ يەردە دېيىلگەندەك، بىز شۇ توغرا يولنى، بىز مۇشۇ توغرا يولدا مېڭىۋاتىمىز دەپ خاتا يولدا كېتىپ قالىدىغان ئىشلار مەۋجۇت. ئۇنى خاتا يول قايسى، توغرا يول قايسى، ئۇنى قۇرئانى كەرىمدە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا نېمە قىلغان؟ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىزگە ئېيتىپ بەرگەن. پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى ھاياتىدا بۇ قۇرئاننى ياشاپ، قۇرئاننىڭ ئەمەل قىلىپ، ئۆزى تىرىك بىر قۇرئان ھالىتىدە، بۇنى سۈننەت، ئۆرنەك ھالىتىدە بىزگە كۆرسىتىپ بەرگەن، ئىنشائاللا. شۇڭلاشقا بىز قۇرئاننى قانچە كۆپ ئوقۇساق، بىزگە قايسى ئىشنى قىلسا، قايسى يەرگە بارىدىغانلىقى توغرۇلۇق مەلۇماتنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بېرىگلىك. ئۇنىڭدىن كېيىن، ئەي ئىنسان، تۆۋبە قىلىشقا ۋاقتىڭ بار. يەنى سەن ياخشى يولدا بولغان بولساڭ، ياخشى يولغا ماڭىسەن، ئۇ مېنىڭ يولۇم. ئەگەر خاتا يولغا ماڭغان بولساڭ، شەيتاننىڭ يولىغا ماڭغان بولساڭ، ئۇ يەردىن تۆۋبە قىلىۋالغىن. تۆۋبە قىلىپ يېنىۋالغىن. بۇ دۇنيا ھاياتىڭ تۈگىگۈچە بولغان ئارىلىقتا تۆۋبىنىڭ دەرۋازىسى ھەر زامان ئوچۇق. مەن سېنىڭ گۇناھلىرىڭنى كەچۈرىمەن دەيلى. شۇنداقمۇ يا؟ ئانداق بولغاندىن كېيىن، قېرىنداشلار، بىز باشقىلار خاتالىق ئۆتكۈزگەن بولسا ياكى بىز خاتالىق ئۆتكۈزگەن بولساق، تۆۋبە قىلىشىمىزغا، ئۇنى ئۆزگەرتىشىمىزگە پۇرسەت بېرىشىمىز كېرەك. ئۆزىمىزنى ياكى باشقىلارنى كەچۈرۈۋېتىشىمىز كېرەك. بۇ سەپەر تېخى ئۇزۇن بىر يول. قاچان ئۆلۈپ كېتىمىز، ھېچقايسىمىز ئۇقمايمىز. ئەمما ئۆلۈپ كېتىدىغىنىمىز ئېنىق، قېرىنداشلار. قايسى كۈنى تېخى قارشىدا ئابدۇللا ئاقتاش دەيدىكەن، بىز ئەبەيدۇللا ھاجىكام دەيتتۇق، 90لۇق بىر ئاكىمىز بارتتى، تۇغقانلاردىن. شۇ ئاكىمىزنى يەرلىككە كۆمۈپ قاپ كەلدۇق. ئۇنىڭدىن 4 يىل بۇرۇن مەن دادامنى كۆمۈپ قويدۇم ئىستانبۇلدا، دەپنە قىلىپ كەلدۇق. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەممىسىنىڭ ياتقان يېرىنى جەننەت قىلغاي. سالىھ ئەمەللىرىنى فىردەۋس جەننەتلىرىگە ۋەسىلە قىلغاي، جېنىم قېرىنداشلار. ئۇنداق بولسا، ئىنشىقاق سۈرىسىدىن بىز ئالغان دەرس شۇنچىلىككەن. ئۇنىڭدىن كېيىن ئەمدى نەمل سۈرىسى توغرۇلۇق توختىلىپ ئۆتسەك، قېرىنداشلار. ھەممىڭلارغا ئاشۇ نامە ئەمەل دەپتىرى ئوڭ قولدىن بېرىلگەن ئەمەللەرنى ئۆگىنىپ قىلىشقا نېسىپ قىلسۇن، ئىنشائاللا. جەننەتتە كۆرۈشەرمىز، ئىنشائاللا. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.